Hurûda çara bû roya yekşemê bû wek Hurû Mesîh derbas Orşelîm bû. Videoya berî vê de mijargî şerh kir mesela ji roya yekê de heya roya heftê. Hurû roya yekê Mesîh derbas Orşelîm bû jê re rêk amade kirin hazir kirin ê bawermend bi Mesîh gelek hevdest dikirin û Mesîh bi kerê derbasî Orşelîm bû asîmê İsraîl. فانسانی به کره درباسی منطقه که به انسان کی فقاره نه انسان کی چوی شهرا انسانی به حسب درباسی در که به فهو چوی شهرا شور ورای در و که مسیح کمله که لانه مسیح ج نسلی داود داود جی ملک بو پیغمبر بو فمسیح ج نسلی ویه فمسیح ملکی که انو فقرا بی نه ملکی که انو شریط بی چوی شهر بکه. فملت گلک کیف خوش بو باند کرن اوشانه فاوشانه جی ما خلاص که و شقنه داره خرمه دست وانده بول واد کرن ای زیتونه جی. هر جی معنا سوى شقنا رمزية وشقنا انه سلامته سرکفتن وانوکی. و نه بس انه مثلا هانوکیه بل د کنیسه داجی ددن استرانال سر مسیح ترنیم و کس دبه اوشانه یا جی اوسانه. و این کارش خرابه بیسن لسر یوتیوبه. وعظا جی های شیخی کنیسه یا جی قسیس در هاول ده جمعه شوره خوده انو چون مسیح در باس بیو در وانوکی سر تواضعی مسیح دانده که مسیح دو کاتبو ناس کاتبو فلما دبینه چخواست خدای حجمه دیگه چخواست خدای جبو ما خدا خست و خاطر سر عرده جبو هم جهنم نبینن. و وكيدن جي يعني تركيزي قسيس بيكون لسر اوي سر مملكة مسيح روحاني لعظمين. تم سر مملكة خدای دانده که انو ای مسیح قبول که جه روحات لبدیه يعني جیانه تمی جه روحه. گلک تش دهانه يعني امكانش خرابه بيسم سر يوتيوب پر فيديو هانا یا زكن وعظة عن شعنين ايش ورا در كافي. آره پر او هانا يعني حطوا پر قناة هانا سر في تشتيد اخوفن پر فيديو جي هان الفداري و آره ای جام جند الرغبة هاك ون سر بحث و بخو فيديو كباري في مداخس تبي دهو مداخسينا و این كانش خاراله سر كان فيديو 100 دقيقة یا 33 دقيقة اینون که فمثلا بالكامل محاول داج رویا كده حتى رویا هفته. اره وانو كي و بخو بيكون تركيزي قسيس يا ويدان که نه بس انه ويتش نجمع عود تواضع مسيح و مملكت خود العظمه نه بس سر ويتشنا دان که بل سر ملتي اسرائيلي يهودي جي لانه بركو جند رفض كر خير لانه هاو ند فكرين انه مسيح كي واري ويكا حربه بكن خير حربه بكن لانه هاو نو بن اويدو بن حكمي رومي دو. ملاتي رومه لجنديو حكم كربي كربي بن تاخته ملاتي اسرائيل. فوانا دفكري انه مسيحي واري وشعرو بكن حربه بكن عرضاش دست جنديو بگرن. فمسيح جي نوت معنی و تشتيهات معنی جنديوش گناه جنديو خلاص که. ومسيح قلت ازي شقه دنيا ما ايدي مبماشة جهنم نوبينه. ف مسيح گوازی شقه يعني عالم گشت کیمه. فهواج ما گشت کارا هاتیه. ايدي مسيح بماشه جهنم نوبينه. وانو كيف هاف هرو رو صفتح برخوش بي. وإنجيل متى إصحاح بستو ياكش آياته ياكي حتى دو ياكو ياكي حتى 11 تكانش خارا بخوينه إنجيله و هنا وهنا زانبه. اره فاف بي دست بيكي روجا صفتح دست بيكو هفته پیروزه. اره بعد روی ددیه و سسیه و چاره. ففيديو نهال في البناء وإن كانش خراب كابسينن فيديو بالكامل ببيسن جيش خراب. و ساعت و پر خوش خدا و پیروز بکه. همه سبا هفته ببینن. هرو دو سسی چاره سبا دو چاری چاره. خود ریوا.